اري ڪالو هليون ٿا پيا چاچي جي مڇي جا اچو وڃون چاچو مقابلو کٽيندو سهي نڀاڳا. ڪراء به ڪونهي ڪو بسارو به ڪير ڪو نو کڻي. اڙي بسارا بيهه نڀاڳا کنيو هليو. اڙي وڃون ٿا لاڙڪاڻي کنيو هل نڀاڳا. او بسارا چنڊا ڪراء ٿو ڏئون ٿا اتي چاچي کان وٺي نڀاڳا بيهه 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 اڙي ڀڄي ويو چنڊو به سان. چاچو نڀاڳا مقابلو کٽيندو الائي ڪونه ڪراء به ڏيندئي الائي ڪونه جي کٽين ته ڪراء ڏيندئي جي نه ته وري پنڌ اچڻو پوندئي نڀاڳا. ڪراء کنيئي ڇو نه ماڻهين کان وٺينء؟ نڀاڳا ويسان ڪراء نه وٺينء هاڻي ڪراء ڪونهي ڪو ڇا ڪيون؟ چنڊا تو ڇو نه پرين کان وتا؟ وٺينء ته ڏيون هت وري موٽائي ٻيو ڇا ڪيون هت؟ چاچي کان وٺي اڌارا ڏيون هت وري. چاچو وري مقابلو کٽي ويئي ني. هاڻ ته مشهور ايڏو ٿيندئي ته پنهنجي چاچي واري مڇي به نه هاء ليول جي مڇي آ فاصلي. ته پنهنجي باقاعده لاء ڪم ڪندي چاچي جي مڇي. چاچي وارو اٺ به سعودي ويو اٿئي مقابلو کٽڻ. ٻڌئي اهو پوسٽر لڳو پيو هئي سامهون اٿئي ني پوسٽر چاچي وارو. يارو ٻڌ، چون ٿا جيڪو مقابلو جنهن کٽيو ني پهرين نمبر تي جيڪو آيو انهي کي 1 لک روپيا انعام آ. پوء ٻئي نمبر تي آيو 80,000، ٽئين نمبر تي آيو 50,000، جيڪو چوٿين نمبر تي آيو انهي کي 25,000 انعام آ. ٻڌ، پوء چاچي کي پهرين نمبر تي اچي ها ته پوء لک روپيا ملندس ان مان 5000 ڏيندو پاڻ کي. ڏيندو ڇو نه ڏيندو، وٺجان ڏين چيا تون ڪيئن به ڪري رسجانء روئجانء وٺجان ڪيئن به ڪري جي خرچي آ عيد ڪرا مطلب عيد لڳي پئي آ ڪپڙو وپڙو وٺڻا آهن خرچي ڪرائجان لازم جي اسان کي تون چئجان پاڻ ڏيندي جي مقابلو هن لاء کٽيو اٿئي چيا پوزيشن کڻجي مشهور ٿي وئي مڇي جهڙي مشهور ٿي وئي آ. انبن جي مد لڳي پئي آ، انب کاراء، ڏو مڇيء کي ڏوڏا کاراء، ڪتل کاراء مڇيء کي، ابا چار ڪر مڇيء کي. انشاء الله کٽينداسين، ڇو نه کٽينداسين، چئي دعا ڪر تون نڪارو، دعا کپي، کٽينداسين، کٽي موٽينداسين، هيڏي ائين ڪونه موٽينداسين، چئي دعا کپي تنهنجي، مڇي جيئي مڇي.